فرمائنی تے گڑا چی بیتے؟ حضور فرمائنی، فیتسع لہ مد بصرہ، دانکہ ایشی چم نظر کار کنتے، قبر کہ استیں چاریں نیمگاں چی پراہ بیان بی رو۔ ویفتح لہ باب الی الجنۃ، اور آئی واسطہ یک دروازگے چہ جنت ءَ کھڑکیا چہ پچ کنگ بیتے۔ جنت ءَ چہ، نی اے جنت ءِ توکا وتی جاگہ ءَ گندی کہ آ منی لوگ ایں، آ منی ماڑی ایں جنت توکا، آ ہما جنت ءِ منی جنین حور انت اوشتاتگ ءَ منی واسطہ۔ اشاں گندی، جنت ءَ گندی، جنت ءِ نہر و جوان ءَ گندی، جنت ءِ درچک ءِ میوہان ءَ گندی تی، اشی چم سرد بینت۔ اے تو بندہ مومن۔ وَإِذَا دُفِنَ الْعَبْدُ الْفَاجِرُ أَوِ الْكَافِرُ، اگر یک فاسق و گنہگاری مردمے کہ بمری یا کافرے بمری اور آئی ءَ را کہ قبر نزدیکا کہ براں، قبر فریاد کن گوشی، لا مرحبا ولا اہلا، من ترا خوش آمدید نہ کناں، من تی شکلا چی بیزاراں۔ اما ان کنت لابغض من یمشی علی ظہری، منی سرا باز مردمان قدم کپتا بیتگاں، لیکن چہ درستاں چی زیادہ تو منارا مبغوض اور خراب تر من ترا سمجھتا بیتا۔ فاذا ولیتک الیوم، مرچی کہ منارا تئی سرا اختیار دیگ بیتا کہ تو منی دستا کپتگے، وصرت الی، اور اتکگے تو منی گورا، فستری صنیعی بک، نی تو چا گندے شری سرا کہ من تئی گوما چی سلوک کناں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتی، اودی حضور چہرہ مبارک زرد ترتا، حضور لنٹ مبارک خشک ترتگاں، حضور چم ارساں چی پرن۔ فرمانی، قال فیلتئم علیہ حتی تختلف اضلاعہ۔ فرمانی تک چاریں نیمگاں چی زمین نز کیت، نز کیت زمین، حتیٰ کہ وقتی کہ دوئیں پہلوگانی گورا کیت زمین انگا وتا نداری، انگا زیادہ پریس کنت آئیا، انگا زیادہ پرنچی آئیا را، حتیٰ کہ آئیے جسم پہلوگ کہ استاں، آئیے جسم پہلیگ کہ استاں، اے پرشنتے، راستی پہلیگ چپی نیمگا درکایاں، چپی راستی نیمگا درکایاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیان وتی دست لنکک پیداشتا، فرمائنی، چو اے ڈولا، اے ڈولا، ایشاں اے پرشتا، اے ادا شتا، اے ادا شتا۔ پیداشتا۔ پدا فرمائنی صرف ہمینچو نہیں، اگر ہمینچو بیتی انگا دردی پہ دعا۔ فرمائنی نی عذاب شروع بی نی۔ وَيُقَيَّدُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا۔ 70 زہریلیں اژدہا اشی چکا کیت کپی۔ وَيُقَيَّدُ لَهُ سَبْعِينَ تِنِّينًا۔ اور اے 70یں اژدہا چونیں خطرناکیں اژدہایاں، لو ان واحدا منها، اگر چرے 70یں اژدہایاں چی یک اژدہائے نفخ فی الارض، سرا چہ زمین ءَ بکشی، یالی خالی یک پونکارگی بجاں، یک نفس خالی بکشی۔ ہمیں مار یک نفس خالی بکشی، ہمیں گوات زمین ءَ شنگ بی بی دنیا ءَ گا۔ فرمائنی تی، ما انبتت شیئا ما بقیت الدنیا۔ فرمائنی تی، دا قیامت تک کہ ہستی روئے زمین ءِ سرا ہچ جاگہ سبزی نہ رودی۔ ہمینچو خطرناکیں زہریں۔ بیا کہ ایٹم بم جاگے کپی گڑا جاگہ ویران بی، سبزی نہ رودی۔ اے خدائے ایٹم بم یک مارے، یک حبے گوما تمام دنیا زمین زہرا چی پر بیتی اور بالکل سبزی دا قیامت تک نہ رودی۔ نی چوشیں مار یکے نہیں، 70یں کپنت اشی بڈا و اشی را جاینت و اشی را ڈنگ جننتی، نی بگو آئی حال چی۔ اور ہمے حالت توکا بی داں قیامت بے۔ داں کہ قیامت کہتی ای ایشی ءَ را یل دیوک نہ آں۔ عزیزاں، ہمے سبب ایں کہ رسول اللہ ارس بند نہ با۔ ہمے واسطہ گوشی کہ آ کہ منا معلوم ایں، اگر شمارا معلوم بہ بی، شمے بھی ارس بند نہ با۔ شما ہم گڑا وشیں واب نہ کنے وتی لوگانی توکا۔ شما ہم شریا چنڈی نان بھی شمے گٹا چہ ایر نہ رو۔ اگر شما اے چیزاں نہ فرمائنی کہ من زاناں، اگر شما بزانتاں۔ تو عزیزان محترم، اے تو قیامت دور ایں، بل قبر و سر گورے، قبر و دور نہیں، موت و سر گورے۔ اے و بالکل ظاہر ایں، عزیزان محترم۔ پمشکا بزرگان دین ءَ زانے چین کتا؟ یک درویشی ہستا نامتی نور الدین عارفی۔ اشیا یک پیلکی اڈ کتا بیتا ہمیشہ، اور آئی سربرا لکھتا الموت۔ پیلک سر لکھتی الموت، صرف بس ہمیچو۔ ہر مردمے کہ اتکا مرید بیگا کہ واجہ منا وتی مرید بکن، من بیعت کناں تئی دستا، گڑا بیعتی کتا اور ہمے پیلکی آئی گردنا گٹا گورا داتا، ایشی ہچبر نہ کشے تاکہ تئی چم بکپی کہ تو یاد بہ بی کہ منا موت ہستے، من میراں۔ دانکہ ای پیلک آئی را گورا نہ داتگی کہ تو منی مرید نہ، ہمیشہ تئی چم بکپی موت ترا یاد بے۔ دگہ یک بزرگے ہست، یک بادشاہ، بالاتی نیکیں بادشاہ ہم گوستگاں، آیانی دستوری بیتا کہ یک مردیارا مقررش کتا کہ ہر ودی من نشتگوں تخت سرا، ہر جاگہ یا تو پشتا بوشت منیگا اور دم پہ ساعتا بگو، ایھا السلطان الموت، الموت۔ ہمیشہ من یاد بدے کہ او بادشاہ، موت ءَ بھی یال نہ کنے، موت ءَ بھی یال نہ کنے، تاکہ من آگاہ بہ باں، تاکہ من غفلت توکا مہ باں۔ قبر تہا مردگ جسم کہ استیں سڑیت، بدبو کنت، آیا چی کرم پیدا بی، پدا ہمے کرم ہمے مردگ جسم گوشتارا ورگا لگا۔ وقتی کہ مردگ گوشت خلاص بی نی، ہمے کرم وت شدیگ بی، یک دگریا را ورا۔ ہمے کرم پدا یک دگریا را ورا۔ داں کہ درست ہلاس بی، پچاڑی کرم کہ پش کپی، نی آ شدیگ بی، آ شدا چی گڑا میری۔ ہما کرم کہ استے، پدا شدا چی میری۔ اے انسان پیدا بیتا چہ گندیں آپی آچی، انجام بھی آئی گندگی۔ کرمانی خوراک بھی۔ ہاں، البتہ نبی، شہید، اولیاء اللہ، خدائے صالحیں بندہ، آیانی جسم چہ سڑگا چی، چہ کرم کپگا چی محفوظ۔ ہاں، نہ آیانی جسمارا کرم وارت کنا، نہ آیانی جسمارا زمین ریزنت کن۔ پرچا کہ حضور ارشادیں، ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اللہ تعالی زمین سرا حرام کتا، او زمین خبردار منی نبیانی جسمارا دست پر نہ کنے۔ ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء۔ اور شہیدانا بھی دست پر کت نہ کن۔ پرچے؟ شہیدانی متعلق اللہ فرمائنی، ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا بل احياء۔ فرمائنی، ہما مردم کہ منی راہ کشگ بیتیں، آیانا مردگ مگو، آ قبر توکا بھی زندگ انت۔ آیانی جسمارا بھی زمین نوا۔ جنگ بدر، جنگ احد توکا صحابہ شہید بیتگتا۔ قبرش بھی ہمودیں۔ حضرت عمر فاروق زمانہ چنت سال گوستگ ات۔ سیلاب ات، ہور بھی سیلاب ات۔ چیزے قبر سیلاب پروشت شہیدانی، اور چیزے میتانی جہلے ہما کفن ظاہر بیت۔ حضرت عمر آرا گوشتے، واجہ، اے آپ ادا راہ کتا، آئندہ اے خطرہ ایں، قبر گار بیں۔ تو مارا اجازت بدے، ما یک دو قبرہ اشان راہ سرا اشانا ما کشی مردگانا بسترا کلتے۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ہرگز نمیرد آں کہ دلش زندہ شد بہ عشق۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ ثبت است بر جریدۂ عالم دوام ما۔ عزیزان محترم، اے تو شہیدانی بی اور عالمانی، عالمانی شان حضور اے بیان کتا کہ ہما مس نیا مس کہ عالم ہماہی مساں چی زیراں، مسئلہ لکھاں، حدیثی لکھاں، نصیحتی یکیارا لکھاں دیم دیاں، ہمیں مس کہ عالم وتی زندگی لکھی۔ فرمائنیتے کہ قیامت روچا ہمیں مسانا زیراں گوں شہیدانی خون گوما ہور توراں۔ یک نیمگے ہمیں عالم مس ایر میں، دگہ نیمگے شہید خون ایر بی، ثواب ہمیں مسانی گیشتر بی۔ ہاں، اشیا چہ معلوم بی کہ خدا عالمانی جسم بھی حفاظت کرتے۔ عزیزان محترم، شریعت اجازت نہ دنتیں قبرانی پچ کنگے، ورنہ پچ بکنے بچارے قبرانا، اگر ہما 100 سالگیں قبر ببنتیں مردگ ہما پیم واب۔ آ کہ خدائے نیکیں بندیاں نہ سڑنتیں اور آ کہ خدائے باغیاں سیمی روچ ات رکنت۔ پمیشکا حکمے کہ اگر یک مردمیا تو نماز جنازہ وانگ ٹیم نہ رستا، ہور وجہ یا دگہ عذری وجہ، اور شما بے نماز جنازہ وانگا مردگ شتا کل کتا، تو فرمائنیتے کہ پدا آئی قبر سرا دا 3 روچ توکا توکا نماز جنازہ تو ونت کنے آئی قبر سرا، 3 روچ توکا توکا، 3 روچا چہ رند تو ونت نہ کنے کہ 3 روچا چہ رند میت ترکی تی قبر کفن مفن رو پلیت بے انتی اور پلیت سرا نماز جنازہ نہ بی۔ عزیزان محترم، یک برے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر فرزندی، آیا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی عنہ آرا گوشت، ہمائی چکارا، ابو بردہ آئی نام ات۔ ابو بردہ آرا گوشتی کہ اے ابو بردہ، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی خبر کو؟ یعنی حضرت عمر چک گوشگے ابو موسیٰ اشعری چکارا۔ ابو موسیٰ اشعری بھی یک درویشے اور صحابی بیتا اور حضرت عمر فاروق بھی پیغمبر صحابہ ہیں۔ تو اے دوئینانی چک گوشاں، حضرت عمر چک گوشی کہ اے ابو موسیٰ اشعری فرزند، ترا معلوم ہے کہ منی پتا تئی پتے گوما چی خبر کو؟ يا أبا موسى، هل يسرك أن إسلامنا مع رسول الله وهجرتنا معه وجهادنا معه وعملنا كله معه برد لنا، وأن كل عمل عملنا بعده نجونا منه كفافا راسا براس؟ گوشی، منی پتا تئی پتارا گو کہ اے ابو موسیٰ، آیا تو ای ہبرا پسند کنے؟ منا وا ای ہبر وتی واسطہ گوشی پسند ہے، بلے تو ای پسند کنے کہ ما پیغمبر گوما اسلام آرت، ما پیغمبر گوما ہجرت کو چہ مکہ مدینہ آتکی، ما پیغمبر گوما ہمراہ بیتے جہاد کو، ما پیغمبر ہمراہی ء روچگ داشت، ما پیغمبر ہمراہی ء حجا شتے، پیغمبر زمانے ء ما چیزے کتا، بس مارا ہما بس، مارا ہما بس۔ اور آئیا چی رند، پیغمبرا چی رند، چیزے عمل کہ ما کتا، شر بھی کتا، گندگ بھی کتا، اشانا خدا ہمینچو بکن کہ برابر سرابر بکن۔ یعنی مئے نیکی اور مئے غلطی اشانا انچو برابر سرابر بکن، اشانا ہمدا مارا بوشی کہ تو اے نیکی کتا بلے اے غلطی کتا، چلو برابر سرابر ہے، مارا گڑا ہما پیغمبر ہے بس زمانہ ہے۔ گڑا گوشی تئی پتا چی گو؟ منی پتا کہ ما اے ہبرا پسند کنے، تو پسند کنے؟ گڑا منی پتا گو کہ نا۔ یعنی گوشتی کہ آئی ابو موسیٰ اشعری، ابو بردہ گوشی ابو موسیٰ اشعری، یعنی منی پتا، تو ابن عمر گوشی کہ تئی پتا منی پتا را گوشت، واللہ قد جاہدنا بعد رسول اللہ، تو چتو گوشے کہ رندگی عملا ما نزیریں؟ پیغمبر رند ما چنچو جہاد کتا ہو؟ ایران ما فتح کتا، مصر ما فتح کتا، شام ما فتح کتا، وصلینا وصمنا، چنچو سال مارا خدای زندگی دا، چنچو رمضان ما روچک داشتا، چنچو ما عبادت کتا، چنچو بندگی کتا۔ واسلم علی ایدینا بشر کثیر، مئے دستاں چنچو کافر مسلمان بیتگاں۔ ما ایشاں چون یلہ دیں؟ ما امید داریں چہ خدایا کہ مارا ایشانی ثوابا بھی بدا۔ ما وہ باز کار کتا۔ قال ابی، گوشی، عبداللہ ابن عمر گوشی، گڑا منی پتا جواب دا حضرت عمرا، انا والذی نفس عمر بیدہ، قسم ہما ذات من عمر جان آئی قبضہ توکیں، لوددت، من اے ہبرا پسند کنا، ان ذلک برد لنا، کہ خالی مارا ہما عمل برسنتے اور اے رندگین واسطہ مئے دل ٹپ ٹاپیں۔ اے رندگی عملا مئے دل ٹپ ٹاپیں کہ مارا خدا ہمینچو بکا، ہمے رندگی عملانا نہ ما چیر بتریں نہ سربرا ببیں، بس برابر برابر ببنتے، بس غنیمتے۔ ہاں، بچار پیغمبر صحابیاں چوشیں نیکیں عمل کتگش و پدا گوشاں خدا بزاں بارے اے رندگی عمل مئے چیز، عمل ہمایا کہ ما پیغمبر زمانے کتگ۔ فقلت ان اباک واللہ خیر من ابی۔ ابو بردہ گوشی کہ من گوشت، اے عبداللہ ابن عمر، قسم پروردگار، تئی پت منی پتا چی شرتر بیتا، یہ شر سوچتا۔ عزیزان محترم، نی گڑا نی ما شما نی کجا رہیں؟ بگوش۔ اے واجہانی حالا بچار چی گوشگایاں۔ اے بیچارگ ہمے گوشاں کہ طاعت ناقص ما موجب غفران نشود۔ طاعت ناقص ما موجب غفران نشود۔ گوشی، مئے اے عبادتاں کہ ما کنگئیں، اے قدر ناقصیں عبادتاں کہ ما زانی نوکی اے مارا بخشائینت نہ کناں۔ طاعت ناقص ما موجب غفران نشود، راضیم گر مدد علت عصیان نشود۔ فرمائنیتے کہ ما ہمینچکا راضیاں، نوکی اے مارا بخشائینت نہ کناں، لیکن مئے گناہانی دیمپان بباں، ہمایانا بدبائیننت، ما ہمشی سرا راضیاں۔ تو اللہ والا چیزے کہ گناہ دل توکا ندامت اور ذلت و شرمساری اور حقارت پیدا بکنتی، یعنی ہما گناہے کہ تی دل توکا حقارت پیدا بکن، ذلت پیدا بکن، ندامت پیدا بکن، شرمساری پیدا بکن، آ بہتریں چما عبادت آ چی کہ ترا ناز و تکبر پیدا بکن۔ ناز و تکبر ہما عبادت آ چی کہ پیدا بی، چرائی آ چی ہما غلطی ہے کہ آئی توکا ترارا ندامت و شرمندگی پیدا بیتی، ہزار درجہ بہتر۔ ازیں بر ملائک شرف داشتن، ازیں بر ملائک شرف داشتن کہ خود را بہ از سگ نپنداشتن۔ ہمے سبب ء اشانی درجہ چہ فرشتیاں چی گوستا، پرچہ اشاں وتارا چہ کچکاں چی بھی کمتر سمجھتگ کہ سگ بھی مارا چی بہتر۔ تو عزیزان محترم، حقیقتا اللہ خشیت، اللہ خوف، اللہ ترس اور اللہ بیم داں کہ انسان قلب توکا پیدا نہ بی، انسان لین کدی درست نہ بی، انسان راہ کدی درست نہ بی، انسان کشک کدی تچک نہ بیتیں، عزیزان محترم۔ لہذا مارا قرآن اور حدیث مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ہمیں تعلیم دیگیں کہ شما ہمیشہ وتی دل توکا اللہ خشیت پیدا بکنے۔ ہر جگہ قرآن بچار، اللہ فرمائنی، اتقوا اللہ، یا ایھا الناس اتقوا ربکم، اے مردماں خدا ہا چی بترسے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ، اے ایمان والے خدا ہا چی بترسے۔ پرچا کہ بنیاد خدائے خوف۔ خدائے خوف کہ بی گڑا مردم تنہائی بھی گناہ نہ کاں، مردم ظاہر بھی گناہ نہ کاں۔ پرچا کہ آ زاں کہ تنہائی توکا بھی خدا منا و گندے۔ اگر اللہ خوف مبی، دگہ کجام بھی چیزی خوف ترا را گناہ چی روکت نہ کن، بچت نہ کنے تو گناہ چی۔ آخری یک حدیث شمئے خدمت من عرض کناں، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک برے باواز بلند درود شریف آ ربانے۔ اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمان کو، امرنی ربی بتسع، حضور فرمائنی، منی ربا منا حکم داتا نوہ کار کنگے، نوہ چیزے منارا منی ربا حکم داتا۔ مقصد اشی کہ منی ذریعہ چی امتانا تعلیم داتے۔ اولی، خشیت اللہ فی السر والعلانیہ، یکی منا ای حکم داتگی کہ من چہ خدا بترساں، ظاہرہ بھی اور چیرکائی بھی۔ وکلمۃ العدل فی الغضب والرضا، اور منار ای حکم داتگی کہ من ہمیشہ تچکیں اور حقیں حبر بکناں، توری من غصہ توکا ببیاں یا توری خوشی توکا ببیاں۔ پرچی لہتے مردم کہ غصہ ءَ کئے گڑا مردم شر و گندگ نزاں، حق و ناحق نزاں، گڑا زوران کرو۔ نا، کہ اگر تو خوش ئے یا تو ناراض ئے، کلمہ ءَ صحیح نہ بوش، حقی نہ بوش۔ والقصد فی الفقر والغنا، اور سیمی منائی نصیحتی کتا کہ تو اگر تنگ دست ببے یا تو مالدار ببے، وتی راہ درمیانہ بکن۔ درمیانہ روی بکاں، اے نہ کہ تو وقتی کہ تنگ دست بئے گڑا یکدم خداوند ذوالجلال شان توکا گستاخی کنے، اور اگر تو مالدار و امیر بئے گڑا یپارگی گڑا گناہ و معصیت بازار گرم کنے۔ نا، فرمائنی تے ہر حالت توکا درمیانہ روی بکن۔ اور منا دگہ حکمی داتگی، وان اصل من قطعنی، کہ ہر منی رشتہ دارے منا چی وتارا بسندیتی، من برواں آئی گوما ہور بباں۔ ہر منی وارثے منا چی وتارا بسندی، برو بگوشی کہ تو منی ہچ نئے، لیکن ما برواں پدا وتارا بجوڑی نہ آئی گوما۔ وأعطي من حرمني، اور کسی کہ منا نہ دنتی ما آئی را بدیاں۔ یعنی دنیا ءِ دستور چی ہے کہ آ ترا داں تو آئی را بدے، آ تئیگا کئے تو آئی گا برو۔ بدل عوضیں دنیا ءِ توکا مرچی، مرچی بدل عوضیں۔ یک تالے تو پر کن یکی لوگا را دے، آ دومی تالا پر کن تئی لوگا را دا۔ و کسیا کہ اگر بدل طاقت دے، آئی لوگا ہچ نہ رو، آئی لوگا ہچ نہ رو۔ ہاں، آئی ہمدردی کس نہ کاں۔ فرمائنی تے کہ کسی ترا نہ داں تو ہمائی را بدے۔ سبحان اللہ۔ آ کہ ترا دنت تو آئی را دے، گڑا ایہو آ بدل عوض بی، ثواب نہ بیش توکا۔ آ کہ تئی گورا نئے تو ہمائی گورا برو۔ آ کہ ترا سلام نہ داں تو ہمائی را پیش سلام بدے، ببے۔ اے ہستیں فرمائنی تے کہ اے تعلیم اللہ رب العزت ہے۔ وأعفو عمن ظلمني، اور کسی کہ منی سر ظلم بکنتی، خدایا منا حکم داتا کہ ما آئی را معاف بکناں۔ فرمائنی کہ کسی منی سر زیادتی بکا، منا بد بداں، منا زا بدنتی، منا را حکم ہمشی کہ خدایا کہ تو درگزر بکا، تو معاف بکا۔ وان یکون صمتی فکرا و نطقی ذکرا، فرمائنی تی منا یہ حکم داتگے کہ ہر ودی من خاموش بیاں، من فکر بکناں آخرتے، اور ہر ودی من حبر لگاں، گڑا منی حبر سوائے نیکی خدائے ذکرا، شریں گپا دگہ غلطیں گپ مبین۔ و نظری عبرتا، اور منی نظر ہر وی چماں پچ کناں چاراں، ہر چیزی ءَ را بہ عبرت بچاراں، عبرت گرگے واسطہ بچاراں۔ و آمر بالمعروف و انہی عن المنکر، اور ما مردمانا ہمیشہ خبر کناں، سوج دے، شریں سوج بدیاں، کسی ءَ را غلطیں سوج مدیاں۔ اور اگر ما مردمانا غلطیں کارے توکا بگنداں، آیانا منع بکناں کہ ابا اے ڈولا مکنے، اے خر غلطیں کارے، اے منارا، اے منی نبی، منی اللہ سوج داتگاں، اور من وتی ذریعہ چی شمارا سوج دیاں کہ اے حبرانی سرا عمل بکنے کہ کشک راہ ہمیشہ۔ عزیزان محترم، خوف خدا وقتی کہ قلب توکا کیت، دل سرا وقتی کہ چوٹ لگی، دل سرا وقتی کہ ضرب لگی، گڑا ضرورت نہیں کہ تو دگری حال بدے کہ تی دل ضرب لگتا، گڑا تی صورت وت پیش دارگے کہ تو چے حال توکا ئے، تی چمانی ارس وت خبر کنا کہ ترا را چے درد من دل توکا پیدا بیتا۔ یخرج من عینیہ دموع، فرمانی کجام بھی یک مومنے کہ آئی چماں چی وقتے کہ ارس در بیتیں چو خدائے ترسا چی، توری باز نہ، مثل راس الذباب، مثل مگس کے سر قدر اگر یک ارسی یک مومنی چماں چی برسی از